ووئتو قال سقا كونه يوحنس وانجل معرف حدا قصري 14 زخبركم اوش تعدن اوش زلخم هزب كريستيان بملخم اغزابير املاكنا ناب عسران تشعتن طري اغزابير املاكنا بسلام انكو عبصحنا عبصحكم سلازي لما عنتي سلا نغر كريستوس يناكن مهار سلا نغر كريستوس صلق بينا اوزي معرف فليعنا كن مهارينا لا ايتنا غار اندبت لا خاتم سمع زلبنا اغزابير يعدلنا ووتو قال سغا كونه ازو قال سغا كونه سغا لبسه ويدما فصوم سو فصوم املاك كونه زبل قال منشالعنا انا اغزابير قال خنمار ات قال استباله من يتلنا قال كبل كله كل غزي قدامي قال ووتو قال ووتو قال ها اغزابير كبل كله ز قال منيو እግዚአብሔር ወልድ ቃል ማለት እዩ እዚ መጽሐፍት ከነርከለና ቃል ወልድ ከም ዝኾነ ቃል ክልል ከለና ዝሩብ ቃል አይኮነ አካላው ቃል ማለት እዩ አካላው ቃል ደሞ እዚ ቃልንሱ ሰብ ስኾነ ስጋ ለበሰ ወሃደረ ለአሊየነ ወሪኢነ ስባቲው ከመስዋዕት አሃዱ ዋህድ ለአሁ ለቡ ሓደ ከም ዝኾነ ክብሩ ረአናሉ አዋናም ሓደረ ማለት ናይና ስጋ ለበሰ ከማና ሰብ ኮነ ዝብል ትርጉም አለው ማለት ነው ዘመሉ ጸጋ ወጽድቅ ወመጎሰ ጸጋ ዘመሉ ጸጋ ዘውህ ለአና ልጅነት ዘውህ ማለት ነው ወጽድቅ ሃይማኖት እምነት አሜን ዘውህ ወመጎሰ ስርየት ኃጢአት ዘውህ እግዚአብሔር ቃል እግዚአብሔር ወልድ ስጋ ለበሰ ከማናሙን ሰብ ኮነ ማለት ነው እዚ ደሞ አቀድሙ ትንቢት ተነግርሉ ዝነበረ ቃል እዩ በተለይ ሎማ አንቲ አብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 3 ዘሎ ምዕራፍ 63 ቁጽሪ ሓደ ጀሚርና እንርእዮ ቃል ይኸውን ማለት እዩ ካሉ ብዙሕ ግዜ ይንገር ስለነበረ ዝግን ሓድስ ቃል እዩ ተስእሎ እምነብይ ወተሰጥዎ እመልአክ ቁጽሪ ሓደ ምዕራፍ 63 ካብ ነብይ ዝተረኸበ ጥያቄ ካብ መልአክ ደሞ መልሲ ማለት እዩ እንግዲህ መልአክ እቲ ነብዩ ኢሳይያስ ታይሉ መልሱ ታይሉ ጠይቁ እንተይልና እንዘይብል መኑ ዝንቱ ዘወፃ እምኤዶም ቀይሕ አልባስ ባሶር እቲ ካብ ባሶር ካብ ስጋ ዝቀይሕ አልባስ ዝለበሰ ለቢሱ ዝወፀ ቀይሕ ክዳን ዝለበሰ መን እዩ ይብል ካብ ነብይ ዝተረኸበ ጥያቄ ካብ ኢሳይያስ ማለት እዩ እንግዲህ ኩልኩም እዚ መልስ ዝደሞታ ይኸውን ምክንያቱ መካ ብኢሳይያል ወጉሩም በልብሰቱ በካዳደኑ ግርማ ዘለዎ ሓያል ዝኾነ መካሕ ዝኾነ መን እዩ ንሱ በእግረ መንገድና እዚኣ ሎማዓንቲ ኢየሱስ ክርስቶስ ዘኢሳይያስ መካ አማአስተርአይከ በልብሰ ባሶር ቀይሕ መልአከ ሞት ተሰጥመ በላ يو نبيت كريستيان ناتصولت مصحف قدوس مسارات الجبريو تملك أول مالك نايس هياس مكة مالت زيو بلو سباس ورقية بتسقى لبس لبيسو زمت نجر جن ملعك موت جن تسات أما بحزن بلقصو زي ملك يسوع تدرس درست لما عنتي لتقوم لك أون زجل جلو ملكيو سلازي قد ذا ملك زاناي تنويت إساياس معراب سسان سلستن قصر حادة جمير للو تسلو من نبي وتسطو ملعك زبل قاليو سلازي من يزمك حزي زبلو ساتو بكادا دنو دسل بل يهو أكاداد نام زنبلو زرقف كيف زي خانس بأقباب زخدن من ايو انتقنا كافت ملعك تايو الملس عانا زيت واقس بأنت صرق وأفتل عادهنو سلا صرقي زواقس فرد أنا أيي بلالو أزو بزوح ترقوم اللو نكريستوس طرحنا عبومو قطع لمن تجيها ألباسكا نمنتاي قدانخا ويدما لمنتاي سقالة بسكا يبلت عياقي ويبيلني سوا رئيكو كما عالو زيرد وعالو زيادهن حمشتشن مئة زمن بمنم تأمر زادحن زرد سلازيلا على تيوم سلازيلا أنا نكادحن حمشتشن مئة زمن
ስጋ ለበስኩ ሰብ ኮንኩ ናይ ድንግል ማርያም ስጋ ለበስኩ ይብል ስጋ ለምንታይ ለቢስካ ይብሎ አነ ንከድሕን ምእመናን ለምድሓን ንክፈርድ ይብል ማለት ብዙሕ ትርጓሜ የለው ወይ ንሐድስ ክዳን ጥራሕ ክንወከለና እምበር ለግዚኡ ፍጻሜ የለው ወይ ነገር ግን ንምንታይ ስጋ ለበስካ ወክዳን ከኔ ከመዘወፃ ምክያድ ካብ ምክያድ ካብቲ ናይ ወይኒ መጭመቕ ዝወፀ ንምንታይ ኮነ ክዳንኻ ክብሎ ከሎ ካብ ነብይ ተጠየቀ ወይ በለኒ ሰወሪኢኩ አልወ ዘይረድእ ወአልወ ዘያድህን 5500 ዘመን ዘድሕን ዝረድእ ከም ዘየለ ስለረአኹ ቀጥቀጥቅዎም ለአሕዛብ በመዓትየ ንአሕዛብ ማለት ለጋንንቲ ቀጥቅጠ ፈሪደ አጥፊአዮም በእንተ ዝተነዝሃ ደሞም ውስተ አልባስየ ደሞም ኣብ ልብሰይ ማለት ደም ንሃልይዎም ዘይኮነ ጋንንትሲ ጉስቁልንኦም አዋረድኾም እንዘይብሉ መኑ እቱ ዝንቱ ብዙሕ ትርጓሜ ስለ ዘለዎ ሕፅር ኣቢልና ግን ትነብዩ ለክርስቶስ ከም ጻዕዳ ቀይሕ ግምጃ ለቢሱ ከም ዝረአዮ ከም ባሶር ስጋ ለቢሱ ከም ዝረአዮ لرد لدحن كم زي الله دحر حمشت مئتين زمن كريستوس نايدن قل مريم سجا كم زلبسا ويد ما ناينا سجا كمانا وكونا كمانا زين ملا حاتيات بايتتا بزيك حاتيات كمانا مخانو مالتي هايمانة أبو معرف 8 قصر 10 كم زيبل حدك ذي قلاتنا نسمع كنبال لكم مالتيو ويا يمرنا كما نجرى كما نسمعه لنبي أبي رأيات منكرات لولا قال أبي إساياس نايمستر قال أبي إساياس خانا نجر استناجرو رك نجر يردنا يخمزيلو منو أتو زنتو زي واتس مئدهم بإيسي مكة زباسور لوسو قيح لوسو زخانا قيح سوقو كاب إيدهم زواتس منيو إلو يردنا باسور يترقوان بسقع باسور بسقع يترقوان باسور مالت بسقع يو إلو ترقوموا اسمه به لباسور سقع وإتو باسور مالت سقع يو إلو نبيو إساياس تناقر هاي لقال نبيو تيودوسيوس دمو بهايمانة أبو معرف 8 قطر 10 يستمرنا مالج قتلوا وأمزي بيسمي سمو أمانويل سمو أمانويل يبحال سب أملاكن مالت فتسم سب زوا ترقاميه اغزابير وسب ترقم بهل ترقمو أملاك وسب مالتيو اسمه وتو اغزابير بملكوتو بملكوتو اغزابير يبحال اغزابير يو بملكوتو مالتيو وسب بتسويتو زنسا سب بتسويتو رمو سب يو يبل سلازي عاوزين مهارون نجار كريستوس بتسويتو سجاب بملواسو سب تبع الفتوم سب مالتيو እንደገና ደግሞ በመለኮት ደግሞ እግዚአብሔር ተባህለ ይጽዋ ስለዚህ አርዮስ ዝቃል ዘይ ተረዳውን ትቤት ፈጠረን ህዝል ቆነ እዘይ ቆነ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር ቃል በመለኮቱ ፍጡር አይኮናን ትዝለወሶ ስጋ ግን ናይና ስጋ ዝቆነ በስጎ ኢየሱስ ክርስቶስ ፍጡር ወይ ፍጡር ወእቱ እዚ ብዙሕ ከነ እንደናገር ንኸሊና ግን ሃይማኖት አውዘ ፍጡር ወን አይተፈጠረን ወን زي بزوح عاوزين تين بتلين نفلت بزوح لا يتمرمرنا تتنا عارفه تزلا وسوس سقا فطوريو فطوري كونتين ما سقا إلى بس مالتيو اتمالا كوترمو عيت فتران سلازي تواحدو نولو زيو نجار كريستوس مالتيو سلازي إسحاقياس تناقرو هاي لقال ሃይማኖት አበው እንደገናም ወንጀሉ ደግምዎ ወወቱ ቃል ስጋ ኮነ እዚ ቃል እሱ ስጋ ኮነ እንደገናም በደረስትም ሰላም ለጎው ከአዘቅተ ስጋው የፍሉ እንተ ምንነው ተው ፈልፈለ ቅዱሳት ወነጽ ኢየሱስ ክርስቶስ ኢሳይያስ መካ አም አስተርአይከ በሉሰባሶር ቀይ መልአከ ሞት ተሰጥ መበላ ናይ ድንግል ማርያም ስጋ ለቢስኻ በስተረኻ ግዜ መልአከ ሞት ተሸነፈ ዲያብሎስ ተሳዓረ ስለዚህ
ووت قال سغا كونه وهادر لعلينا ورئنا سبحاتك كما سبحات احد وهلاه زي قال استبحال سغا كونه سغا لبسا زيو سغا كونه وهادر لعلينا ስለዚህ 29 በብወርሑ በዓለ እግዚአብሔር እና እነኽብሮ ናይ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ልደቱ ስለዝኾነ ስጋ ተዋሂዱ ልተወለደሉ ዕለት ስለዝኾነ ስለዚህ ነገረ ክርስቶስ እዚ ይመስል እና 29 ጥሪ ልተወለደ ታሕሳስ 29 30 ገይረሎ ካብኡ ክልተ መዓልቲ ምጽና ካብ ታሕሳስ 8 መዓልቲ ደሞ 40 መዓልቲ እጉለ ርግብ ሒዙ لتوعزلو يخون مالتي سلازي زقال زي سقا قنا سقا لبس لبلو قال نجر كريستوس زي مؤمنات باسور مالت سقا كم زقنا مصاحبتنا بلوين حدثن حدا بتلي هيمانه ابو ناي بلوين حدثن ترغامي ايو باسور يترغم بسقا باسور بسقا يترغم اسمه بهله باسور سقا وقتو باسور مالت سقا ايو ينالمو نجر كريستوس مالت بتواحدو بوحدت ان تستمر بيت كريستيان ناي كريستوس نجر سلا كريستوسنا تاريخ ازيو نا نجر كريستوس اطلق بينا خن مهار كنستوعل يقبع دراسم تقنا ملكا يسوس لدرس قطع كابولين حدثن مالت زي إساياس مكة يسوع كريستوس زي إساياس مكة اما استرايك بلو 7 ورقيه زي قطع سستان سدستن زلت من إساياس وسيدو لقاونت رمزي እናገልገልዎ بزيما كم ملائكة الله مسجنو حاديرهم مالت سلازي ووقت قال سقا كونا زبل من نشال بملعال تمرت تماهرنا لنا لابناينا هوة المسا أبزحاو أمنت استفالا ليلو سقا كونا قال سقا كونا زبل بتلي نايليون زر ازخوانو حزونا لو سلازي نايليون زري كنحزي بلنان لواويان ليون ناغزايفر مستر لا يتردو نغير كريستوس زي تردو ايو سلازي نحنا نغير كريستوس طنقنا ሃይማኖት አበው ነንብል ሃይማኖት አበው ናይ ቡሊና ሐዲስ ስለ ነገረ ክርስቶስ ዘብራህር እዩ ስለ ነገረ ክርስቶስን ስለ ነገረ ማርያምን ተንቲኑ ዝናገር ከሃይማኖት አበው ወጻይ ካለ የለን ስለዛ ሃይማኖት አበው ዓለማው አቀፍ መጽሐፍ ስለዝኾነ ኩላትና ዝኸበደና እንተሃሌና ሃይማኖት አበው ነንብብ ስለዚህ አማኑኤል ማለት سو أملاك زو ترجم سو أملاك بهل مالت كم زخنا سقال من أيو قال يسوع كريستوس لب آل استنفاس منفس قدوس زبل سلز قال زبل كل جزية قال مالت እግዚአብሔር ወልድ ማለት ዝሩ ቃል ይኮነን ተናገረ ለለካየል ወጽሎ ድምጽ ቃል ዝሩ ቃል እዩ ናይ ክርስቶስ ቃል ከኑል ከለጋና ግን አካላው ቃል ማለት አካላው ቃል ስለዝኾነ ذا أكلاو قال إيسوس كريستوس سقال بس زبل قال إنا تمايرنا زلنا مو نجرا كريستوس بتلقات كنفلت نجرا كريستوس بتلقات كنردع نجرا كريستوس ناي نجرا كريستوس مستر بأقواو نكن مهار يقبع كنطيعون يقبع مصحف قدوس طيق تسألوا لأوك وينجرك ولا ليك أونتي كيزينوك طيقوا لبها للقاونت خم ينغر خنغر قايم وبهام كنغرك ايو لقاونت نطيق مصحف نطيق نمرمر نمار سلازي ووتو قال سغا كونه زبل زغ علعيو الله زغسطنا እግዚአብሔር አይ ኢየሱስ ክርስቶስ ንዑ ክብር ምስጋና ይጽሐዮ አሜን ወስብሐት ለእግዚአብሔር